سلام. مرسی 21 فروری 2021 ما شمکستر تاج بلوچ بلوچستان ٹائمز مرسی ماتی زبانانی جہانی روچیں 21 فروری ہر سال ماتی زبانانی روچے صاحبہ یاددار اگلی تو ہمارے صاحبہ مردم زبان سرا یک نیک پروگرام میں وہاں بری چیز دکھنا منا دگا ہاسے خبریں نہیں اس چونا بلوچی زبان سرا یا کہ مجموعی صورت زبان آنی سرا واسطہ کے یکی وہی غلط فہمی موجود ہیں کہ تاج بلوچ وانندہ مردمی و ماہر لسانیات و زبان زانتے و دومی سیمی یکی و شمی غلط فہمی دور بے چمنی مرچی گن لبا جگہ دومی ہمیں ابر کے میکرتو خبر بھی ما مدام کہ بری بری دیوان بھی سنگتا میں مسئلہ سر گپے سر گڑا میں حیال مشین کے یا وہ ماگری وغیرہ درگی جیں یا گور وغیرہ درگی جیں نو یا نیمگی ہما بران کے بلوچی زبان لگت کنک بو گئیں بلوچی زبان گار بو گئیں دیر نبی کے بلوچی زبان گار بھی دومی نیمگا میں بران کے بلوچی چا ہزاراں سالاں پیدا کے ان سکسرین زبان ہوئی حاک سرا رستا بغیر سرپرستی بلوچی زبان گار نبی بلوچی زبان تداری نو ما وات دیکھ چارا گوڑا ما بس ہما چیزاں پیش دارک لوٹا کہ من چون چارانے یا برا او منی کرا نشانی چیاں نو من دیگا چیزی خاصے نزانا بلے ما ہما راہ درن کے پٹت کنے ما ہما چارے کہ مردم چی کت کان چی پیما کت کان نو بلوچی زبان آنی چونا ہائی گپے درگی جگے انڈیکیٹر چیاں کہ زبان چون بھی اوشنگار بھی زبان چون بھی کہ اوشن زبان رکھی و زبان محکمی و زبان متداری ای وحدے کہ انو سرچ کو تھی لیپ ٹاپ سرا بنا اتنولوگ برتی ادا گندگائے اتنولوگ دے گئیں کہ اتنولوگ زبان آنی اسٹینڈرڈ جا گئی کہ عمودہ زبان آنی اسٹیٹس چین اتنولوگ تو کداتگا نو اتنولوگ آنی تو کا کر روے ایشن کے پرسکن ڈیفائننگ لینگویج انڈینجرمنٹ زبانی گاریا چون چارا چون ایویلویٹ کنا شاوند کنے شنچارت کنے اور اما فیکٹر کے ڈائمنشن یا کہ اما چیز کے حساب بایا زبان یا رکھے آئی محکمیو نزوریت ہے ہاں دش مدیست کنے کہ اچارن کے یا زبان یہ ابر کنو کے مردم چونتا اور اما معلوم کے زبانہ خبر کان آئی جندے رویہ چونے وہ زبانہ ہوتی پجارے میں باہری تصور کان یا کہ نہ تصور نہ کان اسی زبانی چوئے نہیں اور آبادی اما کے رجحانا اچونا مختلفین گروپانی تو کا اور بزبان خبر کنو کنی نندگ جاگا چونا یکی جاگا نشتگا یا کہ نا سفر کنگا تو لڈو باری دماش دیگا زبانانی دیگا ملکا روگا ہاں اور یکی اما زبان کیا یک دم گارا ہنی تو کئی چیزا چارا کشی آخری ابر کنو کدی مرتا یہ چیزا ہم چارا کہ زبانی مردم وطی زبان ای علاقہ کو دیگا زبانی انہیں مگر روگا ہاں دیگا زبانی یہاں کے راستے کیا نہیں سر لازمی ہے تو گولتے شنچو میں سر اردو پارسی ہیں یا بعض جگہ عربی ہیں یا بعض جگہ ترکمن ہیں نو ان دیگا زبانانی مردم ہم میں زبانہ بھی زبانہ پتکار بندہ یا نہ بندہ اور زبان ابر کنو کنی وطی رویہ کو زبانہ چونے اور خبر کنو کے کسانیوں ہستگنا تانا یا جنریشن یا نسل مچلو 5 سالین چاوران پتہ چوکان زبان نظرتا یا یلا دیاننتے یا آہنی چوکی یلا دیانا اور زبان ڈومن کے زبان کجا کجا گشک بھی لوگا گشک بھی بازارا گشک بھی اسکولا گشک بھی اخبار زبان ہستے ٹی وی ہستے میڈیا ہستے سلیبس ہستے اسکول کالج یا نہیں ہستے زبان را وطارہ دگا
اسٹیٹس آفیشیل ملکانی تو کا ہست کا ملک کی زبان آ رہی مثلا زبانی حساب کنا یا کنا و ہمیں چیزاں چاہ رہا پدا یا اسکیلی کہ زبانانا نمبر دیاں کہ زبان چا صفرہ بگرتن کہ نوہا نمبر دیاں یہ زبان یہ حساب آکے زبان چون چارک بھی لینگویج اسٹیٹس ہے تو کا اگر میں برو ہیں او دما بپٹیں بلوچیا گرچی گوشی ایشیں اتنا لگا یہ سجن کار کو تکن ذرے سرا انو $480 یا سالی ہوگندگرانی بیچارے ہم ماہانا بازاں نشان دات لکنے گوڑا ما پھر پدار میں پوچھتا چیزا پدار میں پوچھتا اسی اچاریں یہ اسکیل اچاریں شاہی میں کہ زبانی کجاں نمبر آنی سرام سے دا 0 بگیر تاں کے 10 نمبر دے گتگن دا پدا دا اشتا اے او بی ہست ششا اے او بی ہست نو 0 اسرا ہما زبانے کہ زبان دنیا اتہا پا تجارتا پا کاروبارا پا انٹرنیشنل پالیسیاں زان تو زانگا کار مرزبی یک نمبر سرا ہما زبانے کیا ملک کے سطح تعلیم وانگو زانگا او دے مزنے میڈیا کے استان یا ملک تو کہ دو صد اخبارم او دو صدیں اخباران تو ہمیں زبانہ ہاں دیگر زباناں توری بھی ہم بلے ہم ملک کے مسترین زبان بھی دومی نمبر آئیں اما زبان کیا تعلیم تھا ہم گونے وانگو زانگا ماس میڈیا تو کا ہم گونے گورنمنٹ ارچی کے ادارہ سرکاری آہانی تو کا ہم گوننگو بلے ہما صوبہ ایسا تھا ہما علاقہ ایسا تھا جو کہ ایران سیستان و بلوچستان بھی یا کہ نمگا بلوچستان بھی کہ آئی لیولا گونن دیگا جاگن گونن بلے ادا یہ اسٹیٹس ہے سیمی نمبر ہما زبانیں کہ تکارے جاگہ ماس میڈیا گونے بلے ایرا آفیشل اسٹیٹس ہے نیچہ سرکار نے مگا گون نہیں وطن چو گونے تو پیدا کے 4 سرا اما زبانیں کہ ای سٹینڈرڈ استعمالی ہستی ای لٹریچر کہ یا کوئی چلان پیدا کے او ادارتی صورتا دیما روانی او تری پبلشنگ ببان تری زبان وانی نگے ادارہ ببان بلے یک رنگیا دیمترا روگنین تو اما انسٹیٹیوٹ اما ادارہ ہانی کمک کے گونے سپورٹ گونے خیر تک ادا مشمع گونے تھے 5 ڈیولپنگ لینگویج اما کے دیم روی کنوکن زبانہ کیا کنگا ہمشن کے زبان کارمرز بو گائیں ای تو کا لفظاں نوشتہ کنگ بو گائیں یا حدیہ سٹینڈرڈ شکلی ہستے او البتہ اس اکباز شنگ نہیں او زانگ نبی کے ای رفتارا کے انو چلگائیں یا کراوگائیں امی رفتارا دیمترا رو یا ای رفتاری کم بھی ای زانگ نبی چاورند شش اے اما زبان کے دیم پدیما حبر و حالا کار بندگ بھی قومی سجے نسل گنڈوان بگیرتن کے آہانی پیتن کے ارچی کے نسل زندگی درستانی درمیانا ہمیں زبانہ حبر بھی بلے تاہنا دیم پدیم ہے نو ما منی حیالا شاشا کے ما راستے ہیں ما گندگان کہ میں حالت چیرا کمو کی گہترین میں کرا کتاب شنگ ہوگا خاص کر شاعری و سکباز میں بشتہ بودتا ہو بے گائیں میں کرا کم و باز مختلف قسم لہتے جاگہ تر رسی کے لے بگوازی سراہوں نوشتہ بو گائیں مرچاں و پلیمان سراہوں نوشتہ بو گائیں او لفظاں کے سراہوں گپڑے نوشتہ بودتا اسی مطلب ہے کہ ما نمبر 5 آئیں کہ میں اسٹیٹس ہیں ڈیولپنگ لینگویج
Nu habarkat keda sarbu ke ma developing language tukai nu kare jaghe ke to ade ke developing है देमरवी कनोकिन जुबान ये के जोन जगह है गोड़ा इशारा देमा बरे की जरूरत है देमा चुम बरे चगीशा गीश यक रहबंदी असरा बूश्त अमा रहबंद तो जाने ते सज्जही गट्टान गीत रहबंद असरा बूश्त निविष्टा बिका हमा चीजा के जाने buan hama siza ke sarpad bega sarpad nabe nivishtakara ya publisheram bogosh ke mate ये चीज में want बलम मा sarpad nabuta तो ये जागा ये चीज शमा शेंकु तगा ima want balishi tuka यही लफ्ज तमा sarpad nabuta कम वाह दे बेदे o nivishta kana ke kusha bekam pawata nivishta kan turi luga wati jinde ke sa wati jindega amal harfan tuka ke to nivishta kana gzane तो अगर एबीसीडी के इस राहत है आहानी तो कवती हबारन बिश्तका बल कोशिश करके हर रोज बेका तागा तो अलेपो भी अंग इस राहत है अलेपो भी आनी तो कने बिश्ते का बलिशिया जारी बिका यक्के वो दोमी हमा जागा हम के इदामाश मचारगा थे पुश्ता के अमा के जुबानी हबर कनो का आहानी वती रवैया गोती जुबाना क्या जुबाना पवती जिंदे शुनाख्ता पवती पज्जारा पवती दूधमाना पवती जिंदगी अहमियत चीजें सरपद भी या ना तो ई में कुछ में दस्तिकारी हर मर्द में वती दस्तिकारी की जुबान आ रहा अमा इसियत अबेदन के अब वती जुबान सर पहाड़ भी बंदी वती जुबान हवर कनगा लज्जे मकान चूंकि बाज जगह बयगा मर्चा हमारा मुख्तलिफ ने मकान के हाल रसी हमेशा के खासकर ईरान ने मगा सकबस जगह वो पाकिस्तान तो का सकबस जगह अमा के शाहराम बलूचिस्तान इश्तगाम ईरान है पाकिस्तान है मजन शाहराम के बिस्तर बलूचिस्तान इश्ता बिस्तर च वती चौका वती कसाने ना च जुबाना दूर दार गए ये लिहाजा के बलूची जुबान वहेच न दा गुड़ा ma parça wati i zubana buzuri no benende zindagi di mara wo kin चीजें में इल्म के फारसी था इल्म के उर्दू था गुड़ा बाद में आमा जुबाना buzuri no de mabru ahli zura का बाकी नहीं मजबूरी है भले आ माती जुबाने जागा हम आगी गिफ्ट न का अगर वती जुबाना चौक माजा चौक बांदरोज जानता हीर बुरतम न का वती जुबाने तो जाने तो दोमी जुबाना दर बुरत कने तो रवागा जाने घोड़ा तो इसी उर्दू अदार बर्त करने की उर्दू है यही लफ्ज है हाँ वही रवागा गुशा चौके के आपा लोगा गिंदी वो आपा जां फज्जे कारी गिशी के ये आपे और मर्द तोन्ने के भी वार थे घोड़ा उर्दू के तोन्ने लफ्ज हैं वो आपे लफ्ज हैं शर्तर फज्जा कारी चौकम दे मशुत का शर्तर और जुबान हम रखे नगीत का पशकप्ता ये अबर के मा यकरा बंदी सर चों रवें चेपे मा रवें mani sak delain que ma dega video bekana isra ke mani sara lahte habar wama ke hama baiden bekana o ah degaran dekane wati hayala bedare cha balustan times ne maga shumare uch muradba o chamani ne maga ham जोहद कने के उती जोन सा देमा बेबरे हर चीज एक शुमा निविष्टा कने हर जगह हर वाहदा बलुस्तान टाइम्स आ रहा है दिए दिग जागे रहा है दिए भले कोशिश कने के अमीन चुके कोत कने आइए भी कने सलामत बात है